وانگ و زانگ بنی آدم ءِ زند و شخصیت ءَ بدل کنت۔ ہمے درگت ءَ ضلعی انتظامیہ کیچ و محکمہ ایجوکیشن کیچ ءِ نیمگ ءَ داخلہ مہم ءِ حوالہ ءَ یک روانکے بندات بوتہ گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ چہ۔ اے روانک ادا اتکا تربت پریس کلب ءِ دیما ادا مچاں۔ ادا ضلعی انتظامیہ و محکمہ ایجوکیشن ءِ آفیسر تران کنگا انت، وانگ و زانگ و داخلہ ءِ ارزشت ءِ حوالہ گپ و تران برجاہ انت۔ اے واک ءِ سروکی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر منظور احمد بلوچ، ڈویژنل ڈائریکٹر گپور احمد دشتی و ضلعی انتظامیہ نیمگا چہ اسسٹنٹ کمشنر تربت بہرام سلیم ءَ آئی ءَ سروکی کت و اے ردا ما اشانا جست کنیں کہ وانگ ءِ ارزشت و جیڑھانی بابت ءَ چے گوشاں۔ ایشی ءَ چہ اے مہم یک کسانیں اسٹیپے کہ ایشی ءَ چہ بازیں علاقاں، بازیں لوگاں تھرو سوشل میڈیا، تھرو کیمپین، اے اویئرنیس رسیت کہ امپورٹنس ءِ توکا بچار تعلیمی امپورٹنس ءِ اگر ما حوالہ ءَ گپ بجناں تو ما وت ہمے علاقہانی توکا نندوکیں مردم آں، ما ہمے اسکولزانی توکا وانتا در اتکیں، محنت کتا، کوشش کتا، پوزیشن ءَ سر بوتگیں۔ اور مئے نوجوانی توکا اے تھرسٹ زیادہ ایں، یک قسم پیاسے ہستیں کہ آ علم حاصل بکا۔ ما وت دیستگاں اسٹوڈنٹانی جوش دیستا، لائبریریز لوٹاں، ادا اسٹوڈنٹس ایجوکیشنل ایکٹیویٹیز آنی توکا زیادہ سے زیادہ بہر زوراں۔ اور اے کیمپین بگننگ کہ ہما پیرنٹس کہ تنگری تک ریلیکٹنٹ یا تنگری تک انتظار آں کہ ما کدی وتی چکا ایڈمٹ بکنائیں نا۔ تعلیم ءِ بستار ءَ زندگیں قوم زاننت۔ تعلیم ءِ بستار کہ استیں مروچی ہما قوم ءَ، ہما راج ءَ کہ آئی ءَ تعلیم حاصل کتا، آ ترقی ءِ کہ استیں وتی آخری منازلانی توکا ایں۔ لہذا منی گوں منی قوم ءَ اور ڈسٹرکٹ ءِ تربت ءِ کہ استیں باشعوریں مردمانی گوما ہمے ریکویسٹ ایں کہ اے داخلہ مہم ءِ سلسلہ ءَ گاؤں گاؤں، چپا چپا برواں، گونڈوانا در بگیجاں کہ ہما گونڈو تنی وھدی اسکول ءَ داخل نہ، آہاں اسکول ءَ داخل بکناں اور کہ استیں آ تعلیم ءِ دیمروی ءِ یک سبب جوڑ بباں۔ چونکہ اے نہ صرف مئے تعلیم ءِ کہ افسرانی ذمہ، بلکہ ہر مکتبہ فکرانی چہ تعلقداریں مردمانی درسینانی ذمہ داری ایں کہ استیں آ بیاہاں گونڈوانا وتی اسکول ءَ داخل بکناں۔ سوال سر، فیسلٹیز واقعی مئے کہ استیں ادارہانی توکا کمی بیشی است، بلے کہ استیں سرکار کمی حوالہ انشاءاللہ کوشش جاری ایں کہ ہمے اویلیبل ہرچی کہ فیسلٹیز استاں، ہمیشانی حوالہ ما سول سوسائٹی ءَ، شمارا، اسٹوڈنٹانا، ٹیچرانا، درستانا آن بورڈ بزوریں و ہرچی کہ گونڈو کہ استیں ہما آؤٹ آف اسکول انت، آہانا ما کوشش کنیں اسکولان توکا بیاریں و ایڈمٹ بکنیں وتی۔ گشتانک دیگ بوت کہ راج و ملک ءِ دیمروی ءِ واستہ وانندہیں راج المی انت۔ پمیشا ہمک پت ماتانی ذمہ داری انت کہ آ وتی چکاں وانگجاہ ءَ سر بکناں تاکہ آیانی عاقبت رژنا بہ بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت۔